بندات چہ اللہ ءِ پاکیں نام ءَ کہ آ غفور و رحیم انت۔ شرفمنداں، شما گوشدارگ ءَ ات مراگش سباہ ءِ مستاگ ءُ شنگ و تالان بوگاں چہ ریڈیو تربت ءِ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ وتی توار کہ گوں گوانکی موجاں پیداکیں پہ شما پجگا انت، توار انت شمئے دوست و شمئے دوزواہ are be Baloch بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ کلیں گوشداروکانا سباہ ءِ مستاگ مراگش ءِ توکا وش اتک گوشی۔ گوں ہمے دعا گوں کہ اللہ پاک شمارا وش بکاں، دائما شاد بکاں، گل و گنگلان بکاں۔ وشیانی جمبر مدام پہ شمئے سرا ساہیل و ساچان بباتاں۔ وشیانی منگیراں بات۔ شرفمنداں، مروچی روچ پنچ شنبہ روچ، سال 2023 و مروچی اپریل ءِ 27 تاریخ بزاں کہ 27می رمس انت۔ ما امیت کناں کہ شما وتی روچ ءِ بنگیج و بندات گوں جوانیں وڑیا کرتہ۔ اللہ پاک شمئے ہر ساعت و دمان، ہر روچ، ہر ماہ و سالاں کہ استیں پہ وشی بگوازینی اے زندگی ءِ سفر ءِ توکا۔ مراگش ءِ پروڈیوسر واجہ عبدالحمید شاکر و تکنیکی کمکار اے ساعت و دمانا کہ مدتی ءَ پد مئے گوما ہمراہداری کنگ ءَ نشتہ کانچ ءِ پشتا واجہ نذیر حسین و ایچ پی ٹی سرا ابرار الحسن و واجہ نصرت اللہ ءِ ٹیم، انجینئرنگ ٹیم محمد الیاس و بالاچ ءِ ہمراہی ءَ اودا کہ استیں اے شنگکاری ءَ پہ شما شنگ و تالان کنگا، آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں۔ ایشی ءَ چہ ابید مئے ڈیوٹی آفیسر واجہ مراد جان دیدگ، اللہ پاک مارا شمارا درسانا وش بکن، شادان بکن۔ مراگش ءَ ما وتی دیما بریں گوں شمئے شریں گپ و گال، شریں میسج، شریں سر و سوجاں گوں۔ چہ شما چہ ما یقین کنیں کہ سک باز سکگ ءِ موقع مارا رسی، سک باز ما سکیں، سک باز ہیل گریں۔ و ما جہد ہمے کنیں کہ چیزے شمارا بدیں، چیزے چہ شما چہ بہ سکیں۔ ما مروچی بلوچی مئے وتی شہد و شکریں زبان ایں۔ ما یک انچیں جستے ایر کرتا کہ بلکیں باز مردم زانتے، کوچگی دمگیں مردم استاں یا کہ آ ہمے چیزاں گوں ہمگرنچ، یک جستے، یک لبزے بلوچی ءِ۔ بلوچی لبز زبان ءِ مئے مڈی آں۔ و بلوچی مئے وتی شہد و شکلیں زبان ءِ، آئی ءِ کارمرز کنگ، آہانی لبزانی بے حال نہ کنگ و ہماہانا مئے آؤکیں پدریچ ءَ را گوشگ، اے مئے گوشت کنیں کہ قومی یا راجی ذمہ واری انت۔ زبان ہست انت تو ہست ئے، تئی پجار ئے، تئی آئیڈینٹیفیکیشن ہست انت۔ ما سفرے ءَ روگا اتاں، زی پیاری سنگتے گوں ما ہمراہ، چو ماشاءاللہ زانتکاریں سنگتے۔ ما ہم گوشاں کہ مئے استاد ایں، چہ ما باز، من گڑا گوشگا اتوں ما وتی ہر یکے ہما میتگ دیار کہ استاں، باز مردم وتی ہما بنکی میتگ ءَ چہ لڈ و ریچ کنت یا کہ وتی کار و دندا ءَ چہ، نوکری ءَ یا کہ انچیں سلسلہ وانگ ءَ کہ سالانی سال اودا نہ بی، یا کہ گونڈوئی ہما ساعت و دمان کہ تو گوازینتگاں، اسکول ءَ وانگ ءَ بوتگ ئے، چہ میٹرک ءَ اودا ونتا تو شتگ ئے، اتکگ ئے، ہما دروشم دیستگاں۔ آہانی کہ استیں پدا کہ تو روئے، 10 سال، 20 سال ءَ رند بازیں چیز ترا گندگ ءَ نیاہاں۔ ما اگاں وتی گپ ءَ بکنیں، مئے میتگ پلیں بلیدہ۔ پلیں بلیدہ، وہدے کہ ما سر چست کتگ اودا وانگ و گردگ و ترگ و لیب و گوازی و گوگائی ہمودا مئے بنا بوتہ۔ گڑا ما گپ کنگا اتیں کہ ما شتگوں بلیدہ، گوشی گڑا بلیدہ چون بوتہ؟ من گو بلیدہ ما کہ شتگوں، آ کسانی ءَ کہ ما وتی کتاباں بگل ءَ کتہ ڈن ءَ در اتکگاں۔ من دیستہ تا کہ ماسی جمعی، ماسی جماعتی پس گون انت و چیا پہ رمگجاہ روگا ایں، گوں پساں سوڑگا ایں، گوں پساں گپ کنگا ایں، دیم پہ رمگجاہ روگا ایں۔ و من چانگو چہ دیستہ چہ کوہ ءِ کور ءِ نیمگا ناکو سلائی ءَ وتی ہر گون ایں و اولیمے گون انت و پیداکیں دیم پہ میتگ ءَ۔ و ہمدا ناکو سلائی و ماسی جماعتی ڈیکوراں و گوشی کہ سلائی برو تئی نان درنگا ایریں و چاہ ترماساں بورے۔ پدا من گڑا جست کو کہ اولیم چیا گوشاں؟ گوشی من اولیم نزاناں۔ گڑا من گو اولیم ایش انت۔ نوں مروچی چہ شما چہ جست کنگ ءِ مول و مراد، مطلب گوشگ ءِ ایشانی ذکر کنگ ایش کہ ما جست کنیں شمارا کہ اولیم چیا گوشاں؟ مئے بلوچی ءِ یک لبزے، ظاہر کہ کارمرز بوتا، ہولیم چیا گوشاں۔ او پدا کہ وہدے ما چدا کہ دیمترا دیم پہ اسکولا شتگاں، ما دیستا کہ ماسی ماہتونیں کپاتے گونیں ملکا نائے چتا اتکا، او ناکو سردو، ناکو ایبتانی ہوٹل چیرا نشتہ و بزبانی گونے و سنگے گونے و ہمشی چوپگائیں، گوپگائیں، تیار کنگائیں و جمادار عیسیٰ گوما وش گپی کنگائیں، دیمترا شتگاں۔ وڑ وڑیں دروشم ترا گندگا کہ مچ کدگ کہ استیں مروچی آ نیستیں گندگا اودا۔ آ مردم ہم نیستاں، آ رمگ جاہ نیستیں کہ ناکو غلام 9 بج بوتہ گڑا رمگے زرتہ شتہ کہ استیں کوہا چارینگا۔ اے یات ہم بس انسان گوما گون بم۔ بلے منی اے قصہانی آرگ مول مراد ہمیش کہ چہ اولیم چیا گوشاں؟ چہ شما چی جست ہمیش کہ اولیم چیا گوشاں؟ اے درگتا شما مارا میسج بکنے 03000700838، 03007008358 مئے نمبر کہ شما مارا میسج کرت کنے۔ اور دومی نمبر 03013750611، بزاں کہ 03013750611۔ ہولیم چیا گوشاں؟ جست فقط چہ شما۔ بلوچی مئے وتی شاہد و شکلیں زبانیں۔ دشت، سردشت، بلیدہ، زامران، پروم، پنجگور، ہوشاپ، بالگتر، کیلکور، شادی کور، تمپ، مند یا کہ بی بی گنجیں گوادر یا بی بی پنسنی تیاب دپی دمگ، ہر کنڈا کہ شمارا گوشدارگا، شمئے واسطہ اے سوت شنگ و تالان بوگا۔ منا بازیں مردم گوشگ کہ جاگانی تو ناما گرے، مارا سک باز وشی بی۔ سجہیں کلیں بلوچستان بلوچانی دیاریں، بلوچانی نندگے جاہیں۔ ہر دمگ، ہر بازار مارا دوست بی، خاص کر مکران، مکران میتگ، مکران کور، شاجو، کاریز، مچکدگ، ڈگار، درو وشاں میتگ۔ چاریں کہ سوت امین، سلیم امین توارا، زہیرانی لولی منا نیلاں دمے، تئی حالاں بیاری منا نئے مردمے۔ اے زہیر گوں تئی میتگا ہمگرنچ باں، اے زہیر گوں تئی ہما کسانی یاداں گوں ہمگرنچ باں۔ دلگوش۔ جی گلیں گوشداروکاں، یک برے پدا شمارا وش اتک کنت are be Baloch مراگش صدف توکا۔ مروچی مئے جست کتگ کہ اولیم چیا گوشاں؟ اولیم۔ بازیں گال استاں، باز رندا علاقائی سطح یا کہ مختلف جتا جتائیں دمگاں کم و 19 و 20 پرک بی لبزانی توکا۔ مارا میسج اتکا اولیگ، اولیگ، الپ واو لام یا گاپ، اولیگ۔ ہما دراجیں دار کہ آہانی سرا پتنیں تہتگ ءِ ٹکر بستگ انت کہ ایشاں چوپگ گوشنت کہ ایشانی ہمے پتنیں سر بزاں چپگ دریا ءَ آپ بدنت و دریا رشت دنت۔ اولیگ۔ ہولیم چیا گوشاں؟ مئے مروچیگیں جست فقط چہ شما ہمیش۔ شمئے میسج پیداک، مراگش بہر جوڑ بوانا، مراگش بہر جوڑ کنے۔ شمئے سر و سوج مئے سر و چماں۔ اولیم چیا گوشاں؟ مروچی مئے جست اے کتا۔ مارا میسج روان داتا شاہد بشیر شم اورماڑا چہ نبشتہ کتا، السلام علیکم مہروانیں ہمبل جارچین are be, ہست باتے۔ تو ہم ہست باتے، مدام سبز گلزار شما بہ باتے۔ شمئے باز باز منتوار، شمئے مہرانی، شما کہ مراگشا دلگوش ئے، تو گوشگائے کہ ما شمارا گوشدارگا آں، جمبر و نود بزاں پروگرام سک جلوہ دنت، موسم سک وشیں۔ استاد خلیل سہرابی ءَ تو سوتے لوٹ کتا، من گوں ہمسریں ہمراہاں سیل و سواد، من گوں ہمسریں ہمراہاں۔ ما جہد کنیں کہ تئی کہ استیں پرمائش سرجم بہ بی۔ بے سمائیں ہوش و سدا سار کتا، زندگی باریں کجا من گار کتا۔ بے سمائیں ہوش و سدا سار کتا، زندگی باریں کجا من گار کتا۔ چنت رندا آسمان سیمسراں پٹتگ، ہاکاں پراں من گار کتگ۔ کدہ و کیپ و ترنداپاں نوش جان، دشمنانی چنڈکاں چمدار کتہ۔ بس بکن واہگ وتی زردا مجیڑ کہ آدم ءَ شیطان ءِ پنتاں گار کتہ۔ یک سوتے مارا پرمائش کرتہ مئے دوست ءَ، خلیل سہرابی توار ءَ، اگاں لائن اپ کتہ، آئی ءَ شنگ و تالان کنیں۔ شمئے میسج گیشیں مراگش ءِ بہر جوڑ باں، مارا میسج روان داتہ دیمترے میتگ ءَ چی۔ میسج کتا، گور جتگ عشق ءَ تئی منا جانی، شعر و شاعری بہ بیت، سک باز وش۔ بلے یک مزنیں تو شاعری روان داتا۔ عیسیٰ مراد شام اورماڑا چی تو مارا ہمراہداری کنگا ئے، تئی حاضری لگے، تئی باز باز منتوار۔ اگاں شاعری وانگ نہ بو، امید کناں کہ تو دلا نیارے۔ دلوش وفا افتاری اورماڑا، السلام علیکم۔ Are be Baloch مراگش سباہ مستاگ، ماشاءاللہ باز ڈولدار ایں۔ سر منی سنگتاں سلام سر کن، عیسیٰ مراد، شم ریکی پاڑا، بشیر راج، کریم بخش مسافر، محمود بہار، بابا زہیب۔ یک پرمائشے، انور رحیم ءِ نوکیں نوارے، نوکیں پربندے شنگ و تالان کن سر، تئی لک منتوار۔ شما ہم سلامت بات ئے، شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ اولیم ما جست کتا، اولیم، اولیم چیا گوشاں؟ الپ، وا، لام، یا، میم، اولیم۔ بوت کن کہ شمئے علاقہ اشرا دگہ لبزے گوشاں، کمو فرق بی، بلے ما گڈسرا الما گوشیں کہ اولیم چیا گوشاں۔ ما رویں دیمے سوت ءِ نیمگا، شما میسج پیداک اں، گواتی کلو پیداک اں، مراگش ءِ بہر جوڑ باں۔ مارا میسج بکنے 03007008358 سرا۔ خلیل سہرابی وشیں توار، گوادر منی گوادر، تئی گوادر ءَ مرچی یات کناں۔ نذیر حسین صاحب، او یک دگہ میسج مراگش ءِ بہر جوڑ بکن تاکہ گوادر تئی گوادر منی گنجیں گوادر۔ مارا میسج کتا من ہانل چہ دشتا۔ دشت ہانل ئیگیں اور ہانل دشت ئیگیں۔ من ہانل چہ دشتا ترا گوشدارگ ءَ آں۔ چون ئے تو منی شوکیں لالا، منی بانکیں گوار؟ من وش آں، من جوڑ آں، الحمدللہ۔ چون انت تئی طبیعت؟ طبیعت الحمدللہ شکر انت، ساہے روت و ساہے کیت۔ تو گوشتہ سلام سر کن لالا انور بلوچ ءَ، لالا ایاز حسرت ءَ، آر گل ءَ، آر گل دشتی ءَ، یا جی، اشی چہ ابید جی گل دشتی ءَ۔ سوتے تو گوشتہ پلے کن فرید توار ءَ۔ ندر پہ تئی و لالا انور ءِ نام ءَ۔ تو بزان و ساعت ساعت ءَ سمبہگ، ما کہ ڈولدار، ما کہ ہیلدار پہ زہیر و زنزرگ۔ فرید بلوچ ءِ وشیں توارے ہم لائن اپ کتہ، اشی ہم شنگ و تالان کنیں، بلے گوادر ءَ بیا یات کنیں، گوادر تئی، گوادر منی، مید توئے، دہکان توئے، درست توئے، بلے تو بزان ئے کہ تو کئے۔ جی، منی شرفمندیں گوشداروکاں، یک برے پدا شمئے کستر، شمئے ہزمت گزار are be Baloch حاضر ایں شمئے مراگش سباہ مستاگ ءَ۔ مارا میسج روان داتہ، سلام، نازش بانک ءَ نبشتہ کتہ کہ بلپ گپ نہ کنت، بلپ ءِ جاگہ تو اشی کندیل بکن، چراگ بکن۔ من اشی کندیل کناں۔ نبشتہ کتہ کندیل گپ نہ کنت، بلے آئی ءِ رژنائی گپ کنت کہ کندیل رژنا انت۔ ہمے وڑا انسان ءِ گفتار ءَ مچار، آئی ءِ کرد و بود ءَ وت گپ کنت۔ بالکل اے و مزنیں گپے تو کتہ کہ اے کجام کردانی ہداوند انت۔ سر عبداللہ ثنا ءِ سوتے، دشمن نہ کن ئے دوست نہ دار ئے چے حسابے؟ سوالیہ مارک، کوئسچن مارک۔ اے مراگش ءِ بہر جوڑ بی الما۔ ما بانک تئی باز باز منتوار کہ تو وتی شریں سر و سوج مراگش ءِ بہر جوڑ کتاں۔ مراگش سباہ ءِ مستاگ ءَ، ہولیم اے اتکہ چہ بلیدہ چبا چے۔ بچا، گپ ہمے گپ ایں۔ مارا قدیر جان ءَ، قدیر واحد مئے دوست ایں۔ آئی ءَ سید گنج ءَ چہ ہمے لبز چے کتگ ءَ آورتگ، بلے مارا بلیدہ چہ میسج اتکہ ایگزیکٹ ہمے لبز ءَ کہ من گوشگ ءَ آں، اشرا گوشاں ہولیم۔ ادا اے وڑ لکھتہ HOLEM، ہولیم۔ جواب داتہ تو، چب بلیدہ، جمال احمد فرام چب بلیدہ۔ جمال احمد تو راستے ردے دیوانا دلگوش بکن، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ اشی چی ابید دیمتر مارا میسج روان داتہ، منا وشی نبی منی پلیں کلانچ ءِ نام ءَ نگرے۔ کلانچ۔ ترا دوست نبی زاناں، مارا درست دوست باں۔ بانک جیگل، تئی گوں ظاہریں جذبگاں گوں پیوستیں بستہ، ہما کسانی ءِ یات، بازیں یات استاں گوں ہما میتگاں، گوں دیاراں، گوں جاگہاں، گوں لیبے جاگہاں۔ دیمترا نوشتہ کتہ بانک جیگل ءَ، مہروانیں برات are be Baloch تو جوڑ وش بات ئے، تئی طبیعت وش ایں، برابر ایں، الحمدللہ، ماشاءاللہ، تو دیوان دوست داشتہ، تئی وتی لائقی ایں۔ مراگش، تو گوشتہ کہ یک روچے من گوں وتی دزگوہاراں جنگل ءَ سیل ءَ رہادگ بیتاں۔ ما کہ شتیں جنگل ءَ گڑا من درچکے ءِ چیرا نشتاں۔ درچکے ءِ شاہ ءِ سرا یک کپوتے نشتگ ءَ، دومی کپوت اتکاں، کپوت ءِ دیما نشت و کپوتاں راہ راہ دیان دیان بیت، دگہ بیت۔ راہ دیان دئیگا بیت۔ منی دل ءَ ہمے ہیال ات کہ من گوں گندے ما مئے چاگرد ءِ مردم ہنچو ہمکوپگ بہ باں، گڑا مئے ملک دیم روی کنت، دیما روت۔ سلام سجیں گوشداروکاں لوٹ عنایت ءِ توار ءَ ندر پہ بانک صدف نور ءِ نام ءَ، آنل جان دشتی ءِ نام ءَ، بانک ہوران و ایدگہ گوہار و دزگوہارانی نام ءَ، منی واجہیں برات استاد انور بلوچ ءِ نام ءَ۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ بانک کمک اے نہ کہ کسے ءَ را تو چیزے بدئے، کمک بکن۔ دگہ گپے ما تئی گپ ءَ گوں میسج ءَ گوں ہوار کنگ لوٹاں کہ مئے چاگرد ءِ توکا بازیں انچیں مردم ہستاں کہ آہاں تئی مالی یہ چیزے دئیگ ءِ کمک ءِ ضرورت نہ انت۔ آہانی کرا ہرچی است، بلے آہانا بازیں برا گوشداروک نیست انت کہ ہما وتی یک پریشانی یا گپے ذہن ءَ آرا لوگ ءِ توکا یا چاگرد ءِ توکا یا کر و کشاں آرا انچیں مردم نے کہ آئی گپاں وتی دل ءِ گپاں درشان بکن، وتی جیڑہ بیان بکن، تاکہ آرا یک سر و سوج دیوکے بی۔ ہمینچو مروچی کہ استیں ما بے حس بوتگیں کہ بازیں جاگہ مردمانی ما وت چارتہ پٹ و پول کتگ کہ مردمانا گوشداروک نے۔ ادا اگہ اے وڑیں مردمے ءَ تو نندے اور آئی گپا، دل ءِ گپاں گوش دارے و آر سر سوجی کنے، اے ہم یک مزنیں کمکے۔ مروچی باندا مالی کمک، سپورٹ کنگ، دئیگ، کسے ہمراہداری کنگ، آ و دورے گپے۔ مردم بازیں استن کہ آ وتی جیڑہ گوں کس ءَ بیان کت نہ کنن۔ کس کسے ءَ را ہچی گوشت کت نہ کن۔ اے ہم یک مزنیں صدقہ کہ تو کسے ءَ را گوش دارے، بازیں مردمان گوش داروک نے۔ و ہمے من گوشاں، ٹو بی آنسٹ، ما پہلی لوٹاں، ما نشتگاں پنچ ٹیم نماز ایں، پنچ ٹیم عبادت ایں۔ مئے کرا یک مردمے استیں، آ ادا رو، اود رو، ہمے مسئلہ استیں، آرا گوشداروک نے، ہمے جیڑہ، ہمے مسئلہ آرا وت کشی ءِ نیمگا با، آ کہ استیں تو نماز و عبادت کنگا ئے، آ چی دنیا سفر کن رو، ترا اشی جست نبی۔ رویں حالانی نیمگا، پدا کائیں مراگش ءَ دیمترا بریں۔ ہمے دابا شمئے میسج مراگش ءِ بہر جوڑ بوانا، مارا میسج روان داتا دیمترے میتگ ءَ چی۔ من عرفان ناز پنجگوری، عرفان ناز ہمارا ہمے براس ءَ چہ پنجگور ءَ یات کرتا، شمئے باز باز منتوار۔ نبشتہ کرتگے کہ سبا ءِ پرمہریں سلام، مہرانی گلیں دیوان، سبا ءِ مستاگ، حال کن مراگش سبا ءِ مستاگ، چشم و چراگ۔ لالا are be Baloch تو چون ئے، جوڑ ئے، وش ئے؟ اے وہدا گوانکی موجانی سرا ریڈیو تربت ءِ پرمہریں توار مئے دل ءَ یک پرمہریں تاہیری بکشاگ ءَ انت۔ مئے دعا انت کہ مئے و شمئے ہمراہداری دائم ءَ برجاہ ببات۔ اے کاروان ہر وہد ءَ سلامت بات۔ سر مئے لوٹ عارف بلوچ ءِ آواز، لال ءِ جامگ و کیچی دوچ، لال ءِ جامگ و کیچی دوچ، کولواہ ءِ جوان دلتنگیں۔ منی گوہار ہوران گل، سمی بلوچ و باقی گوشداروکانی ناما پرمہریں سلام۔ لال ءِ جامگ و کیچی دوچ باز گیدی سوتے، عارف بلوچ ءَ وش گوشتہ۔ من و کنفرم نہ آں، بلے من گوشاں کہ غلام حسین شوہاز ءِ شاعری بوت کت کن۔ دیمترا مارا میسج روان داتہ، من مہر جان اینڈ ملک جان چہ پلیں سری کلگا۔ السلام علیکم، وش جوڑے۔ Are be Baloch تو جوڑے، الحمدللہ۔ تو گوشتہ براس، مدام وش و شادان باتے، منی گوار شما ہم شادان باتے۔ تئی جستے جواب ما گوشاں۔ ہولمب، ہولمب دگرے، ہولمب مچ ءِ لمپش ءَ کہ پپک ہما دراجیں دار ءِ سرا درتکگ، آرا گوشاں ہولمب، مچ ءِ ہولمب۔ اے ہولیم ایں، ہولیم دگہ چیزے۔ ہولمب پپک ءَ گوشاں، بازیں پپک کہ گرنچیں یک جاگہ آرا گوشاں ہولمب، و بازیں ہولمب کہ یک جاگہ بی، آرا ہوش گوشگ بی، مچ ءِ ہوش۔ من گوں اما جانا نشتگاں، تئی شوکیں گپاں گوش دارگاں۔ سلام سرکاں سنگور بلوچ، آرگل دشتی، رخسار دشتی، نائلہ دشتی، زہرہ دشتی، بانی بلوچ و کلیں گوشداروکانا۔ مئے لوٹ تنویر نظر ءِ سلامت بات ئے۔ مکہیں مات ءَ را شمئے منی نیمگ ءَ چہ بڈے و بارے سلام برسی، شمئے باز باز منتوار گوں دل جہلانکی ءَ۔ ما جست کتگ کہ ہولیم چیا گوشاں؟ ہولیم۔ دیمتر مارا میسج روان داتا، پلیں مچی چمن ءَ چہ ماجدہ مہر نبشتہ کن، سلام سر، چون ئے تو؟ الحمدللہ، ساہی روت ساہی کہ ما وشیں جوڑیں سلامتیں۔ ما انوں گوں دوچگاں مراگش ءَ دلگوش کنگاں۔ سلام پہ سجہیں گوشداروکانا لوٹ نہ کنیں۔ سجہیں گوشداروکانا بانک تئی سلام سر بوتاں۔ ایشی چی ابید بانک نائلہ دشتی مارا دلگوشیں، دشتا چی تئی باز باز منتوار کہ تو دیوان دوست داشتا او مارا ہمراہداری کنگا ئے۔ دیمترا بلشی بزورائی کہ سلام و دروت سر are be Baloch سلامت باتے۔ من سمل حنیپ اے ساعتا تئی دیوانا دلگوشاں۔ من وتی لوگ ءِ دپ ءِ تحت ءِ سرا نشتگاں، چاہے ہم گون انت۔ اللہ پاک شمارا وش بکن۔ اے لوگ و تحت و ندارگ سر ہر وہدا سلامت باتاں۔ سہب ءِ سرا مردم کہ پاد کے بازیں مردم ءَ را چائے کہ استیں، گوشت کنیں کہ اگاں مہ آئی سر درد کن، مطلب آ یوزڈ ٹو ایں، عادی ایں۔ سہب ءِ سرا باز کم وا، بل باز چاہ وا۔ بلے منی سجیشن ہمیش مشورہ کہ چاہ کم کہ استیں کارمرز بکنے، چیا کہ مرچی باندا گیشتر کہ اسٹومک یا معدہ ءِ مسئلہ استاں گیشتر چہ چاہ ءِ ورگ ءَ، خاص کر شیر والا چاہ، گیشتر مردم نادراہی ءِ آماچاں۔ و یک چیزے نوٹ بکنے کہ معدہ وہدے کہ انسان ءِ بگڑے گڑا آئی دماغ ءَ باز اثر کنتے و پدا مزنیں چی لوٹی۔ بلے ایشی کہ گوشن کہ precautions is better than treatment، پہریز بہتریں علاج ءَ چی۔ ایشی چی ابید تو گوشتہ کہ نبشتہ کتہ بانک سمل کہ نشتگن چاہ ہم گون انت۔ سہب ءِ سمین پہ دابے کشگا انت۔ بلبل چگلو چوری چوری، چیری چیری کنگا انت۔ شرشن چیری چیری تو لکھتہ کنگا انت۔ تئی دیوان ءَ گوشدارگا انگو مرگ ہم۔ سلام بدے انور ایرونکی، رفیق زامران، ایشی چی ابید زامرانی گلناز بلوچ، ندا بچکند، کلینا سلام۔ بلبلے، بلبلے افار کشی پرشتگیں سرشاہیا، تو شتے ما ایوکیں پہ تئی وڑیں ہمراہیا۔ رویں پرماشی سرجم کنیں عبداللہ ثنا ءِ توارا، مارا بانک ءَ لوٹ کتگ، دشمن نہ کنے دوست نہ دارے چے حسابے۔ وہد گاماں جنان دیما روان ایں، منی خیال ءَ مئے دیمے مراگش ءِ جست ہم ہمے بہ بی کہ اولیم چیا گوشاں۔ مارا میسج روان داتہ، نازین بلوچ نبشتہ کتہ، السلام علیکم پلیں برات، are be چون ئے تو؟ الحمدللہ۔ تو گوشتہ شاد باتے، وش باتے، مراگش لاجواب ایں۔ لوٹ تنویر نظر ءِ توار، تنویر نظر الما مراگش ءِ بہر جوڑ بی، چیا کہ مئے گوں شمئے ہمراہداری داں ساعت 10 ایں، 10 بجہ تک ما گوں شما ہمراہداری کنگا، یک دگہ مراگشے کلکشان ءَ۔ شمئے پرمائش درسانی سرجم کنگ ءِ جہد و کوشست ءَ کنیں، بلے ما یک جستے ایر کتہ کہ ہولیم چیا گوشاں؟ مارا جمال چہ بلیدہ چہ جواب داتہ، راستیں رد ءَ دیوان ءَ دلگوش کن۔ من رشید ڈنڈاری، منی پلیں برات are be صاحب، تو ترا اللہ مدام وش و سلامت بکن۔ اے تئی مہر سلامت با، منا مہر نہ رنجیناں۔ تئی جست پالام، پالام و ہمارا گوشن کہ ہما جلے گونیاں بستگاں، ہرے سرا ایرش کناں، یہ سوار باں، یہ بار لڈاں، ہر گوشن پالام۔ بلوچی یک مثالے ہم دیاں کہ دست ترا نہ رسی، کرگا پالام کن۔ اے یک بتلے۔ اچھا، دیمترا مارا روان داتا، بانی نوشتہ کتا، السلام علیکم are be Baloch, مدام وشیانی منگیرا بات ئے۔ مردم کجام وہدا دیمروی کت کنت؟ ہما وہدا کہ دیما شت کنت کہ وتی دل و جبین و نیت ءَ صاف کنت۔ ہر کس صاف دوست، ہر کس سے صاف دوست بہ بی یا دشمن دومی، صبر و برداشت بہ بی، گڑا انسان وتی ہر مشکل ءَ آدیم بیت، وتی زند پہ وشی گوازینی۔ اے گپ ءَ بسوچ و بفہم کہ ہر کس وتی نیت ءَ پہ دگر ءَ ہراب کنت، وتی بزاں جند ءَ ہلاس کنت۔ جند ءَ ہلاس کنت۔ مدام بچار کہ جان بیشتاں روت، بلے کجام بھی شتہ روت، بلے دیما نہ روت۔ مگوش دگراں کہ پہ تو گوشوکے در کیت۔ کارے ہراب کنگ ءَ چہ شر بکن شرتر انت۔ مرچیگیں مردمگری بایدیں کار شوہاز کنگ و جنگ و تو گوشگ ءَ کہ تو کہ چائے پہ دگرا جنے تو آئی توکا الما کپے، مجن چائے برادر کہ کپے چائے توکا وت۔ دیمترا اگاں دو برات ءِ میڑینگ ءَ گڑا وشان بوہگ وشتریں۔ سلامت باتے۔ اگاں ما کپی چونڈی میسج کو بے بخش کہ چوش بی چوشیں کارانی توکا۔ دیمترا مارا میسج روان داتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رشیدہ ہوت آباد چہ نوشتہ کتا، سلام داتا تو گوشتہ لالا are be Baloch سلامت باتے، نشتگیں دلا چی تئی مراگش ءَ دلگوشاں۔ لوٹ شامیر سبزل ءِ توارا ندر پہ مئے ناما، are be Baloch ءِ ناما۔ سلامت باتے۔ شامیر سبزل مراگش ءِ بہر جوڑ بی۔ دیمترا میسجاں شمئے مراگش ءِ بہر جوڑ کنیں۔ بلے منی خیالا ما رویں وتی مراگش سباہ ءِ مستاگ ءِ گڈی سوت ءِ نیمگا، گڈی سوت ءَ دلگوش کنیں و پدا کائیں، مراگش کلکشان ءَ شمئے ایدگہ میسج استاں مراگش ءِ بہر جوڑ کنیں، شمئے پرمائش سرجم بم۔ وتی کر و کش ءِ مردمانی ہیالداری مدام بکنیں، ہما مردمانی کہ آیانی زند شمئے گوما ہمگرنچیں۔ اے سوت، گڈی سوت۔